ناظرين عمران خان مسيحا نه پر فراڊي آهي، صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته آڊيو ليڪس مان ثابت ٿي ويو ڪرسي جي لالچ ڪهڙي حد تائين وڃي سگهي ٿي. عمران خان هارس ٽريڊنگ جي ڪاروبار جو سربراهه آهي، آڊيو ۾ عمران خان 5 ايم اين ايز پاڻ خريد ڪرڻ جو انڪشاف ڪري پيو، عمران خان ڪوڙ ڳالهائي عوام کي گمراهه ڪندو رهيو، سڄي ملڪ ۾ جهاز ڊوڙائي ڊوڙائي ايم اين ايز کي خريد ڪيو ويو. ناظرين عمران خان مسيحا نه پر فراڊي آهي، صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته آڊيو ليڪس مان ثابت ٿي ويو ڪرسي جي لالچ ڪهڙي حد تائين وڃي سگهي ٿي. عمران خان هارس ٽريڊنگ جي ڪاروبار جو سربراهه آهي، آڊيو ۾ عمران خان 5 ايم اين ايز پاڻ خريد ڪرڻ جو انڪشاف ڪري پيو، عمران خان ڪوڙ ڳالهائي عوام کي گمراهه ڪندو رهيو، سڄي ملڪ ۾ جهاز ڊوڙائي ڊوڙائي ايم اين ايز کي خريد ڪيو ويو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي ويب سائيٽ www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.